یاراں تے ماݨ رکھݨ والو، او برادری تے ماݨ رکھݨ والو، جیڑھے کہندے سی مراں گے نال تیرے، اڄ انہاں نے بازیاں ہاریاں نے۔ جیڑھے ترسدے سن تیری دید دے لئی، انہاں بند کیتیاں اڄ ٻاریاں۔ پکھی اݙ ڳئے مار اݙاریاں۔ محمد ٻوٹیا کوڑائی جڳ سارا، سچیاں سوہݨے نبی والیاں یاریاں۔ فرمان ہے رسول دا، جنت حسین دی، جنت دا صرف مل ہے محبت حسین دی۔ دھی بھیݨ دی شناخت، پیو ماں دا احترام، ہندو وی من ڳئے ہن شرافت حسین دی۔ ذی قدر ذی محتشم، لائق عزت و تکریم میرے مسلک کے علماء، قراء حضرات، حفاظ کرام، آوݨ والے معزز سامعین، عشاقان مصطفیٰ، غلامان مصطفیٰ، محبان اہل بیت، ثنا ہے خدائے لم یزل، جیڑھی ذات اپݨی ربوبیت وچ لامحدود ہے، اپݨی الوہیت وچ رب لامحدود۔ میرے سوہݨے رب دی شان ہے، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ٹھار تے آکھ سبحان اللہ، کلیجہ ٹھار تے آکھ سبحان اللہ۔ رب سوہݨے دی ثنا توں بعد بے حد درود و سلام دے گجرے۔ سبحان اللہ۔ ذات طیبہ، امام الانبیاء، احمد مجتبیٰ، اجڑے وساوݨ والا نبی، روندے رہاوݨ والا نبی، بے چاراں دا چارہ نبی، بے سہاراں دا سہارا نبی، جیکوں کوئی نہ ڳل لاوے، ڳل نال لاوݨ والا نبی۔ محمد دی ذات تے درود و سلام دے گجراں توں بعد سارے سڄݨ دور توں یا قرب و جواہر توں جلوہ نما ہی دے بخوبی ڄاݨدے وے۔ اڄ دی سعید باتقریب، اڄ دی پروقار محفل، پرجوش اجتماع، اے پنڈال ایصال ثواب دے نال منسلک ہے۔ اے تھی نہیں سڳدا، رشتہ دار کٹھے، بھرا برادری، اپݨے بیگانے، وسیب دے کٹھے تھی تے منبر مصطفیٰ چا سجین، ہک قاری صاحب کوں چا سݙین، جناب قاری صاحب قرآن دی تلاوت، آ تے قاری سورہ یاسین پڑھیے یا الرحمن پڑھیے، توں آئے دور توں یا توں آئے قریب توں، یا توں ہے اپݨا یا توں ہے بیگانہ، یا توں ہے مسات، بھاویں ہے ملیر، بھاویں ݙاکے خاندان دے، بھاویں نانگے خاندان دے، منبر مصطفیٰ دا سجا ہوئے، حافظ قرآن قرآن دی تلاوت کیتی ہے، تائیں ٻولے سبحان اللہ۔ ادنائیں ٻولے سبحان اللہ، اعلائیں ٻولے سبحان اللہ، ڳورے ٻولے سبحان اللہ، کالے ٻولے سبحان اللہ، بس جݙݨ توں ٻولے سبحان اللہ، رب العالمین مرݨ والے دے گناہ نہیں ݙٹھے، مرݨ والے دا کوجھا پن نہیں ݙٹھا، اوندے عملاں دی ڳل کائنی۔ رب آہدے تیݙی ثواب واسطے دور توں یا بھاویں اپݨا یا بیگانہ ٻہہ تے میݙے رب آہدے میݙے کلام کوں سݨ تے آہدا ٻیٹھے سبحان اللہ، میݙے یار دی شان کوں سݨ تے آہدے سبحان اللہ، صدیق دی صداقت دا ذکر تھیندے آہدے سبحان اللہ، عمر دی عدالت دا ذکر تھیندے آہدے سبحان اللہ، عثمان دے حیا دا ذکر تھیندے آہدے سبحان اللہ، علی دی شجاعت دا ذکر تھیندے آہدے سبحان اللہ۔ رب فرمیندے ݙس بھئی دے گناہاں کوں ݙیکھاں یا محمد دی عدالت۔ او میݙے بزرگ ٻیٹھے وے، الا چھوڑو، سڄݨ ݙاڈھا وفادار ہے، جیڑھا مرݨ توں بعد دعا تے ہتھ۔ یارو ݙاڈھا وفادار بھرا ہے، جیڑھا بھرا دے مرݨ توں بعد قرآن دی تلاوت کردا پیا۔ او یارو دھی وݙی عزت والی ہے، جیڑھی بابے دے مرݨ توں بعد محمد دا مصلیٰ وچھا ٻاہندی ہے۔ او یارو غدار ہے، او تیݙی جائیداد غدار ہے، او تیݙی دولت غدار ہے، او تیݙے رقبے غدار۔ اگر وفادار ہے، میݙے محمد دا دین وفادار ہے۔ اگر وفادار ہے، رب دا قرآن وفادار ہے۔ اگر وفادار ہے، میݙے محمد دا اسلام وفادار ہے۔ او یارو وفادار ہے، میݙے نبی دی محبت وفادار ہے۔ او دنیا بے قدری دی قدر قرآن جی۔ میں تیکوں نہیں آہدا نکھڑ نکھڑ تے مارو، وچھڑے چنڳے نہیں لڳدے۔ اللہ کرے سر وچ زندگی گزری ہے، اللہ کرے عزت وچ زندگی گزری، اللہ کرے قرآن دے نام لا تے زندگی گزری ہے۔ او غیور ٻیٹھے وے، کئی سڄݨ مونڈھے تے چا دفنا ٻیٹھے وے، کہیں دی خبر نہیں رہی ہے۔ بھرا دفنا ہے، موت بھل ڳئی ہے۔ اماں دفنائی وی، ماں دی ممتا بھل ڳئی ہے۔ او بابے کوں دفنائی بے قدرا، بابے دی موت بھل ڳئی ہے۔ اگر تیکوں اپݨا دا ٹر ونڄݨ یاد آندا، تیݙی ظہر قضا نہ تھیندی۔ ٻلیندے نیوے امیر بݨ تے نہ سݨائے، محمد دے دروازے تے فقیر بݨ تے سݨائے۔ اگر بابے دی جدائی یاد ہووی ہا، او تیݙی عصر قضا نہ تھیوے ہا۔ اگر بھرا دا وچھوڑا یاد ہووی ہا، بے قدرا تیݙی مغرب قضا نہ تھیوے ہا۔ او بے دردا ایݙا ظالم بݨ ڳئے، اٹھ ݙینہہ دی رات ڈھل ڳئی ہے۔ جیندی حویلی وچ قرآن نہیں پڑھیجا، کیݙا بدبخت۔ نہ دھی قرآن پڑھدی ہے۔ ٻلیندے نیوے، جنازے پڑھ تے ٹر ویندے وے۔ او یارو، کݙہیں سوچا تاں کرو، جیندے جنازے دا اعلان پیا تھیندے، اے وی میݙا کجھ لڳدا ہے۔ نہیں ٻیٹھے وے یا کیوں ہے؟ جیندا اعلان کھڑا تھیندے، اے وی تیݙا کجھ لڳدا ہے۔ اڄ او ٹریا، کل تیں ٹرنا ہے۔ اڄ ماں دی ممتا ٹری ہوئی، کل بھرا ٹر ونڄݨئی۔ کیا فائدہ علامہ ایجھی زندگی دا، جیڑھی زندگی دنیا وچ فنا تھئی ہے؟ اگر قرآن وچ فنا ہووے، یارو موت وچ بقا ہووے۔ او یار، تیݙی 40 سال دی زندگی گزری ہے، حالی تیکوں غسل دے فرض نہیں آندے۔ اے 40 سال دی زندگی ہے بابا، تیکوں وضو دا طریقہ نہیں آندا۔ ݙس قبر اچ محمد دے متھے کیویں لڳدے؟ کتھے دنیا دے وݙے نعرے مریندے، میں غلام رسول دا ہاں، میں رسول دا غلام ہاں، میں نبی دا عاشق ہاں، میں محمد دا غلام ہاں۔ میݙے محمد فرمائے، جھوٹ نہ ٻولائے۔ اوئے وݙا محمد دا غلام آ، ذرا گریبان دے دریچے کھول تے ݙکھاؤ۔ میݙے محمد فرمائے، پیو دے اڳوں بے وزنا نہ ٻول۔ ٻول تاں چھوڑو یار۔ بے وزنا نہ بݨ، میݙے لفظاں دی عکاسی کر۔ علامہ صاحب محمد دا غلام سݙیندا ہے، اللہ دا قرآن آہدے، اماں دے اڳوں اف نہ کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اللہ، نبی دا غلام سݙیندا ہے، میݙے محمد دا فرمان ہے، بھرا دا حیا کر، بابے دی پڳ دا حیا کر۔ او محمد دا غلام سݙیندا ہے، تیݙے تے میݙے محمد نے فرمائے، ہمسائے دی عزت دا حیا کر۔ او نبی دا غلام سݙیندا ہے، میݙے محمد فرمائے، شراب حرام ہے، نہ پیویں، نہ ماں دی سنڄاݨ راوݨی دی، نہ بھرا دی سنڄاݨ۔ او محمد دا غلام زنانہ ہے۔ میرے محمد فرمائے، سود حرام ہے۔ ݙس غلامی دا پٹا پورا پایا ہویا یا دھوکا ودا کریندیں؟ ٻول چا، میں کہنا پڑا۔ سبحان اللہ۔ بابا محنتاں کر کر تے پرورش کریندا رہیا ہے۔ آکھو دھی نیر وہیندی ہے، بابے دا لاݙڑا پن نہیں بھلدا۔ اگر ماں زندہ ہووے، پتر دا کھٹڑا ݙیکھ تے پہلے مر ویندی ہے۔ آکھو ٻڈھڑا بابا ہووے، جوان پتر مر ونڄے، بابے دی کمر ٹٹ ویندی ہے۔ لوگو، اولاد آلے ٻیٹھے ہوئے، جݙاں اماں دنیا توں ٹرے، دھی واسطے پیکیاں دے ماݨ مک ویندن۔ جݙاں بابا ٹرے، پتراں دے فخر مک۔ وداعیاں نہ کیتیاں کر، گھر والے ذہن زندہ ہن، قدماں کوں چمیندا رہے، جنت اچ محل بݨیندا رہے۔ بے قدرا، جوانی تاں خدا ݙتی ہے۔ اللہ کرے جݙاں ٻڈھیپے دا عالم آوے، ݙٹھا کر، چٹی ݙاڑھی والا بابا ٹر ٹر تیݙے چہرے کوں تکیندا رہ ویندے۔ تیݙا جرابے والا قدم دیوار توں ٻاہر ویندے۔ اجڑی ماں تیݙی کنڈ ݙیکھ تے ٹھردی ہے، آہدی وے لال جتھ پیر ہووی، شالا خیر ہووی۔ پیشی ٹھردی ہے، ماں دی جھوک نہیں مکدی۔ او یارو، بے دیگر ٹھردی ہے، علامہ صاحب، ماں دی تانگھ نہیں مکدی۔ جݙاں مغرب تھیندی ہے، ٻڈھڑی نگوڑدی جلدی ہے، دروازے تے کھڑ حویلی ݙو ݙیہدی ہے، ایں ڳلی وچوں آندا نظرے، او یارو، شالا خیر ہووے تے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جݙاں انتظار کرݨ والی ٹر ڳئی ہوئی، وت مل پوسی آ، جیویں شاہ حسین ٻیٹھا ہے۔ اوئے ݙکھاں دی روٹی اوئے 16 دا سالن آہی دا ٻالݨ ٻالݨ۔ چھوڑو، ماں والے ٻیٹھے وے، حیاواں والے ٻیٹھے ہو، اللہ عزت نال نوازے، ذرا پڑھ چھوڑو، سبحان اللہ۔ اوئے ݙکھاں دی روٹی۔ دعا منگ شالا والدین دا سایہ قائم راہوی۔ جیندے والدین ٹر ڳئے، انہاں توں پچھ والدین دا مقام کیا ہے۔ علامہ صاحب، پنج وقت دا نمازی ہووے، ماں کوں بھونکدا ہے، ٹکراں ودا مریندا ہے۔ اللہ دی قسم، تہجد گزار ہووے، علامہ صاحب، پیو کوں بھونکدا ہے، ٹکراں ودا مریندا ہے۔ جے نماز قبول کراوݨی ہے، ماں دے قدماں کوں چمیندا رہے، سجدے رب دی بارگاہ وچ قبول۔ سݨݨ والی اماں، جھولی تاں جھولی ہوندی ہے۔ میں پڑھنا چاہنا اللہ واسطے، اگر کوئی سݨݨ والا ہووے، اللہ دی قسم، دھی ماں دی جھولی وچ پلدی ہے۔ بھیݨ پلے ماں دی جھولی، نونہہ پلے ماں دی جھولی، آکھو بھیݨ پلے ماں دی جھولی، دھی پلے ماں دی جھولی۔ کائنات دیاں جھولیاں ڈھولا، جھولی توں جیڑھی جھولی وچ حسین پلدا رہیا۔ پچھاڑے والے مالکا، تساں ہی ٻول چھوڑا ہے، اگر ذوق ہووے میرے سڄݨ ٻیٹھے۔ کائنات دیاں جھولیاں قربان کراں میں، او جھولی توں کیڑھی جھولی، کیندی جھولی؟ کونین۔ جس دے ناں حسنین دی ماں، جس دے ناں۔ پڑھ ونڄ، توں وی پاکستان دے دروازے دا کمی بݨ دے، سبحان اللہ۔ کونین جس دے ناں، حسنین دی ماں، جو رحمتاں دی چھاں، جو رحمتاں دی چھاں، حسنین دی ماں۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس۔ کونین جس دے ناں، حسنین دی ماں۔ توں سݨیں تاں جواب ݙیواں، نہ سݨیں میں سݨیں۔ سبحان اللہ۔ میرے مجمع وچ ٻیٹھے اگر نسل محمد دی محبت دے ہوون تے بس الا ذوق نال۔ ہائے ہائے کریندے مک ڳئی حیات، اپݨے اندر وچ پایو لگا کے، اپݨے اندر وچ پایو لگا کے۔ ایہا مال مدڑے ویسے اتھائیں سٹ، ایہا مال مدڑے ویسے اتھائیں سٹ، اٹھ جاڳ جندڑی وو جلسوں اتھوں لنگھ، سنبھلݨ نہ ݙیسن پوسا جدا سٹ، اٹھ جاڳ جندڑی ویسوں اتھوں لنگھ۔ شاید توں بیٹھا پڑھدا ہوسیں۔ کوڑی سجاوٹ دا او بنگلہ بݨایا۔ کوڑی سجاوٹ دا بنگلہ بݨایا۔ واہ یار۔ بس کرنا چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی۔ ذوق دی کیفیت، کمر نیوی ہوئی، چٹے چونڈے۔ سبحان اللہ۔ ہک ہور ݙٹھئی امیراں کوں بݨا کھڑے ہمارا۔ سبحان اللہ۔ بادشاہ دے محل the back side تے ککھاں دی کلی پاتی ہے۔ ٻیٹھے وے۔ ہر کیا سبحان اللہ۔ ککھاں دی کلی بادشاہ دے محل دی پچھاڑے، محل the back side تے ککھاں دی کلی پا کے سویرے در در تے ونڄے پندی راہوے۔ دیگر کوں ولے، رات دی ہوں جھڳی وچ آ راہوے۔ بادشاہ دے جو گزر تھئے ݙیکھے تے محلات وال ککھاں دی کلی بݨ ڳئے۔ اوئے محلات والے ککھاں دیاں جھوپڑیاں۔ مناسب کوئی فقیر نہیں ہے پنݨ والی، سویرے ویندی ہے در در تے پندی ہے، شام کوں ول کے جھوپڑی وچ آ راہندی ہے۔ بیٹا، او جھوپڑی ککھاں دی، محلات وال ککھ چنڳے۔ او لکھاں آلیو ٻولو تاں چا۔ سبحان اللہ۔ بادشاہ دا آرڈر تھئے، جنہاں جھوپڑی سٹی نے کلی۔ زہرا دے ویڑے دا صدقہ، خدا تہاݙے ویڑے سلامت رکھے۔ دیگر ڈھلی ہے، ٻڈھڑی پندی پندی۔ در در دی رلدی رلدی جݙاں واپس ولنی ہے، ݙیکھے جھوپڑی کائنی، ݙیکھے کلی کائنی، ݙیکھے آسا دا محل کائنی۔ آڑے توں پچھدی وے، میرا لال، میں غریبڑی دی جھوپڑی وی۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے۔ میری دھی آ، تیکوں کوئی خبر ہے، میری آساں دا محل کیں سٹا ہے؟ میرا بچہ، میکوں ݙساؤ۔ میں غریبڑی دا در در دے دھکے کھا کھا تے سارا ݙینہہ پندی گزرینی آں، رات دی جھوپڑی وچ آ راہنی آمی آں۔ میری جھوپڑی کیں سٹی ہے؟ ہک جوان ٻولے، اماں رل نہ ودی، بادشاہ دا گزر تھئے، اوں تیݙی کلی سٹ ݙتی ہے، جھوپڑی سٹ ݙتی ہے۔ ٻڈھڑی پیئے دے بوہے تے نہیں ڳئی، ایم این اے دے دروازے تے نہیں ڳئی۔ او لوگو، کہیں چودھری دے دروازے تے نہیں ڳئی، کہیں خان دے دروازے تے نہیں ڳئی، ولی ہے پچھاں۔ واپس ولے ہوں ڈھٹھے ہوئے ککھاں تے ٻہہ تے آسمان تے تک تے رو تے آہدی ہے، مولا، میں جو کائنا ہمی، توں ہی کائنا۔ میں جو کائنا ہامی، توں وی کائنا ہاویں، میں غریبڑی دی جھوپڑی ڈھاندی ݙیہدا رہیاں۔ اللہ فرمیندا ہے، جبرائیل، جی رب جلیل، جیڑھی ککھاں تے ٻہہ تے ٻیٹھی روندی ہے، ایکوں گدا کئیں بݨائے؟ میݙا مالک تیں بݨائے۔ اللہ فرمیندا ہے، جئیں دی جھوپڑی سٹی ہے، ایکوں بادشاہ کئیں بݨائے؟ میݙا اللہ تیں بݨائے۔ رب فرمیندے، پنا بدلاؤ، گدا کوں بادشاہ لکھ، بادشاہ کوں گدا لکھ۔ کوڑی سجاوٹ دا بنگلہ بݨایا، کوڑی سجاوٹ دا بنگلہ بݨایا، اصلی وطن کوں دل کوں بھلایا۔ پھٹ ڳئے مکوڑے، کھا ڳئی مٹی ہݙ، پھٹ ڳئے مکوڑے، کھا ڳئی مٹی ہݙ، اٹھ جاڳ جندڑی وو، دل کوں لݙ، سب لڑنا دیس۔ جاڳدے ہو؟ میں منت کر کے ٻیٹھا ہاں، اگر میݙی آواز تیݙے کناں تے سماعتاں تک ویندی ہے، اگر دل تے بھاندی، اللہ واسطے میݙے لفظ گھن تے ونڄ۔ متاں ول نہ ٹکرو، جندڑی بݨائی ہے، اڄ ہی پنڈال دے وچوں 50 بندہ عمل کر تے ظہر چا پڑھدا ہے، میݙی قبر سوہݨی، تیݙا حشر سوہݨا۔ بولو نا یار، میں ڈھیر منت ٻیٹھا کرینداں۔ اللہ دی قسم، تیکوں مولوی نہیں چھڑواوݨا، تیݙے رقبے تے کوں نہیں چھڑواوݨا، تیݙے جائیداد تے کوں نہیں چھڑواوݨا، اگر عمل سوہݨے کیتے نہیں۔ بے قدرا، بے قدرا ہے، تیکوں قرآن دا کیا عمل ہے؟ جیکر قرآن دی عزت تے تمیز سکھݨا چاہندے، آ میݙے حسین دے دروازے توں پچھ، علی اکبر دی جوانی توں پچھ، اذان دا مقام کیا ہے؟ علی اصغر دی معصومیت توں پچھ، نبی دے دین دا مقام کیا ہے؟ او جیندی اکھیں دے سامݨے شیر آلے اڄڑیندے رہین، اوں توں پچھ، او قرآن دا شان۔ عزت نال نوازی، 15 سلام، قسم خدا دی چا تے آہداں۔ میݙے بزرگ ٻیٹھے وے، مثال ݙیوݨا، تشبیہ ݙیوݨا جرم نہیں ہے۔ لوگو، اگر کھیر ہووے، 200 روپے کلو وکدا ہے، جݙݨ کھیر پھٹ ویندا ہے، وت ڳلیاں نالیاں وچ وکیندا ہے۔ دعا منگ شالا گھر کھیر کھیر راہوی، کھیر پھٹی۔ بہاؤالدین زکریا ملتانی دے کول ہک مریدݨی آندی ہئی۔ میں تاں ݙسے جو انوار العلوم دے طلباء ٻیٹھن اتھے، کلیجہ ٹھردا پئے، غزالی زمان دے ٹکڑے کھاوݨ والے ٻیٹھن۔ کہیں پچھا غزالی زمان کوں، علامہ صاحب، کہیں پچھا غزالی زمان کوں، حضور یہ فرمائیے، حج تو مکے میں ہو جاتا ہے، لوگ مدینہ میں کیوں جاتے ہیں؟ بولیے تو سہی یار۔ آخری آخری تک میں بات کرنا چاہتا ہوں، اگر بلند آواز ہے تو بولو۔ یہ تو بتائیں، حج تو مکے میں ہو جاتا ہے، مگر لوگ مدینہ میں کیوں جاتے ہیں؟ آپ لوگوں، میرا بھی یہی عقیدہ ہے، حج تو مکے میں ہوتا ہے، مگر منظور مدینہ میں۔ بڑا پیارا جملہ ہے۔ سرکار نے بڑا پیاری وضاحت کی، میرا کلیجہ ٹھرے، تیرا کلیجہ ٹھرے یا نہ ٹھرے، ہوتا نہ نصیب، میں تو اپنا وعدہ راضی کرتا ہے۔ غزالی زمان سئیں فرمیندن، آہدے وے احد اچ حضور دا دند مبارک شہید تھئے، نہ، نہ، ہیرے دا موتی کرئے، نور ودھ ڳئے۔ کوئی تاں سݨ گھنے ساݙے دل دا حال، اتھائیں تاں محمد یار گڑھی شریف دا گھوٹا تے دل درد توں مدینہ تھئے، درد جگر دل درد توں مدینہ تھئے، مدینہ تھئے، دل درد توں مدینہ تھئے، درد جگر ویسن گزر اصلوں نہ در، ویسن گزر اصلوں نہ در، او ظلم و قہر دل درد توں مدینہ تھئے، مدینہ تھئے، دل درد توں۔ میں اجازت چاہنا، تیرے قدماں تے ہتھ رکھ کے محبت دا دعا کرنا چاہنا۔ میں چک پئی سسی ہک تے رہ ڳئے مٹھی منزل۔ دل درد توں ماندی نہ تھی۔ بہاؤالدین زکریا ملتانی۔ ڳالھ آخری، اے لولا پانی آ ڳئی۔ محبت ونڈا، سبحان اللہ۔ آپ دی مریدݨی ہے کہ جیڑھی دیگر دے ٹائم کلھا ساوا پاݨی دا بھر آوے ہا تے آپ کوں وضو کروا کے چلی ونڄے ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوکرانی۔ صرف عصر دے ٹائم آوے ہا، وضو کرا کے واپس۔ ہک ݙینہہ دلی وچوں نظام الدین اولیاء ٹرے، ونڄ بھرا بہاؤالدین کوں مل آواں۔ نظام الدین جو ہے تے مین دروازے آستان تے، مین دروازے وچ ݙٹھے نے بہاؤالدین زکریا ملتانی تے مڑاں اٹھاں، خلیفے، وزیر، خلیفے، آپ مین گیٹ تے حضرت صاحب آئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہا دیگر تھئی تے بی بی ساوا پاݨی دا چا تے آئی ہے۔ بہاؤالدین زکریا ملتانی فرمایا، میرے کول مرید ٻیٹھن، خلفاء ٻیٹھن، تے سارے کٹھے، توں ایویں کر، میکوں اڄ وضو نہ کروا، او جو مین دروازے وچ آئے ٻیٹھن نا، لوٹا چائی ونڄ تے حکم وضو کروا۔ سبحان اللہ۔ بس اللہ دے جملے ݙیندا پیا تے میں اختتام کرݨا پیا، کلیجہ ذرا ٹھریندا پیا، اللہ کرے ٹھرݨ والی کلیجہ۔ جیڑھے سڑیندے ودن انہاں دے متھے نہ لا، ٹھرݨ والے دے متھے لڳا کر وے۔ پہلے توجہ کرائے جملے تے۔ نظام الدین دے کول بی بی چا ڳئی ساوا، آکھے، بس سوہݨا، میکوں بہاؤالدین بھیڄے، وضو کرو۔ آپ نے وضو فرمایا، آپ اوندا چہرہ تکیندے پئے، بی بی پاݨی سٹیندی کھڑی۔ ساوا پاݨی دا مک ڳیا، فرمایا ٻیا بھر۔ ݙوجھا بھرݨ ڳئی۔ او ݙوجھا مک ڳئے۔ آپ نے فرمایا ٻیا بھر۔ جیڑھے تریجھا لوٹا بھرݨ ڳئی ہے نا ساوا پاݨی دا، بہاؤالدین پچھے، ہے بھائی، اڄ خیر ہے، ایندا وضو پورا نہیں تھیندا؟ پورا وضو؟ اوں آکھیا، سوہݨا، پہلا لوٹا بھر ڳئی ہاں، اڄݨ پورا نہیں تھیا، ݙوجھا بھر ڳئی ہاں، پورا نہیں تھیا، ہݨ تریجھا بھری ویندے۔ اوں آکھیا، چلو ونڄ۔ اے پاݨی دا تریجھا لوٹا چا کے، ساوا چا کے بی بی آئی ہے۔ آپ ادھے ساوے تک ڳئے، مکمل تھی ڳئے وضو۔ جیڑھے وضو تھئے مکمل، بہاؤالدین سوں ٻہہ جواب ݙیندے، او سوہݨا، پاݨی دا ضیاع شریعت جائز کائنی۔ اللہ اکبر، سبحان اللہ۔ پاݨی تول تے ہووے، ٻیٹھے نے۔ نماز لیٹ تھی ڳئے، وہاں پہ نہ پڑھو، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ، کئی شے کائنی پڑھی، نمبر ہو، کئی شے کائنی پڑھی۔ شریعت جائز کائنی، ہک ساوے نال وضو تھی ونڄے، پہلا ڳیا، ݙوجھا ڳیا، تریجھے دا ادھا مکا ݙتا۔ آپ نے فرمایا، بہاؤالدین چپ کر ٻہہ، جہنم وچوں کڈھ کے جنت وچ پڄاوݨ کیتے اڈھائی لوٹے توں زیادہ تاں کائنی۔ سبحان اللہ۔ جیڑھی تیکوں وضو کھڑی کرویندی ہے، ایہا ہی دے متھے تے لکھا، علی جہنمی لکھا ہویا۔ بھلے دل چاہے کراوے بہاؤالدین کوں وضو، ونڄے جہنم وچ سڳدی نہیں۔ پر ہیکوں کڈھیندے کڈھیندے جہنم وچوں اڈھائی لوٹے لڳ ڳئے۔ اللہ عمل دی توفیق ݙیوے، اللہ نیک۔ آمین۔